ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ؟ بۈگۈن مەن ئۆزۈمنىڭ تۇرۇپلا يېگۈم كېلىپ قېلىۋاتقان بىر سالاتانى تەپ بەرمەكچى. بۇنىڭغا پەقەت سەۋزە كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ قىرغۇچىمىز كېتىدۇ. بۇ قىرغۇچنىڭ مۇشۇ تەرىپىدە قىيىمىز. بۇ يەردە زاتەن بىز نورمال ئۆزىمىزنىڭ سالاتاسىنى شۇنداق قىيىتتۇق، ئەلۋەتتە. بىز بۇنى بۇ ئۇزۇنزاق قىرمايمىز. مانا، بۇ تۈز شەكىلدە، بۇ ھالەتتە كالتە-كالتە قىرىپ چىقىرىپ ئالىمىز. مەن بىر قولۇمدا چېكىپ قىلغانلىقىم ئۈچۈن بولماي قالدى. ھەممىسى مۇشۇ ھالەتتە بولسا بولىدۇ. مەن بىرسىنى مۇشۇنداق ھالەتتە قىلىپ بولدۇم. مۇشۇ ھالەتتە قىلساڭلار بولىدۇ. مانا بۇ ھالەتتە مەن ئىككى يېرىمنى قىلدىم. مانا يېرىمى ئېشىپ قالدى. ئىككى يېرىمنى قىلدىم، جىق بولۇپ كەتمىسۇن دەپ. ئەمدى بىز مۇشۇنداق تاۋىمىزنى ئوچاققا ئېلىپ، قازىنىمىزنى قىزىتىمىز. قازىنىمىز قىزىپ بولغاندىن كېيىن، چىراغنى ياقمىسام ئىش قىلالمايمەن، شۇنىڭ ئۈچۈن. مانا، بىر چاي باردىقىدىن ئازراق، ئازراق ھالەتتە سۇماي قىلدىم. بۇنى ياخشى قىزىتىمىز. قازىنىمىزمۇ قىزىپ بوپتۇ. بىز ئەمدى ھازىر قىرىپ تەييار قىلىپ ئالغان سەۋزىمىزنى تۆكىمىز. بۇ تارتقىنى. بۇنىڭغا تۇز ھېچقانداق بىر نەرسە سالمايمىز. مۇشۇنى مۇشۇ ھالەتتە سەۋزىسى يۇمشاق پىشقىچە قورۇيمىز. بىز پەقەت سەۋزىنى خام يېگىلى بولدى دەپلا سەۋزىنى خام قويۇپ قويساق، بۇنىڭ تەمى بولمايدۇ. سەۋزە چوقۇم يۇمشاق پىشىشى كېرەك. سەۋزىنى خام يېسەك يېگىلى بولدىغۇ دەپ ئالدىراپ ئېلىۋەتمەڭلار. سەۋزە راۋۇس پىشىشى كېرەك. بۇنىڭغا يا تۇز، يا ھېچقانداق بىر نەرسە قىلمايمىز. پەقەتلا مۇشۇ ياغدا سەۋزىنى ئۆزى يالغۇز قورۇيمىز. تۇز ياكى ھېچقانداق بىر نەرسە قوشمايمىز. مۇشۇ ھالەتتە 10 مىنۇت، 15 مىنۇت ئەتراپىدا قورۇپ، سەۋزىلىرى يۇمشاپ پىشقان قەدەر قوغۇرىمىز. مانا سەۋزىمىز مۇشۇ ھالەتتە پىشىپ، سۈيى چىقىدۇ. بۇ پىشقان قەدەر بىز بۇنىڭ سۈيىنى تەييار قىلايلى. ئۇنداقتا بىز ھازىر چوڭراق كەلگەن بىر قاچىمىزغا، مەن ئۇنىڭغا تۆت قوشۇق ئەتراپىدا قېتىق ئالىمەن. بەش قوشۇق بولۇپ كەتسىمۇ ھېچنېمە بولمايدۇ. بەش قوشۇق ئالاي. چۈنكى مېنىڭ بالىلىرىم ھەممەيلەن قېتىقنى ياخشى كۆرىدۇ. ئادەتتە بۇ سالاتانى كەچلىك قىلساڭلار بەكرەك ياخشى. كەچلىكىڭلارگە. بۇ ھالەتتە قېتىقىم يېتەرلىك بولدى. بۇنىڭغا مەن يېرىم تاتلىق قوشۇق ئەتراپىدا تۇز قىلىپ قويۇپ، بۇنى ياخشى ئارىلاشتۇرىمەن. ئارىلاشتۇرۇپ بولغاندىن كېيىن، بىر قوشۇق ئەتراپىدا، تاتلىق قوشۇقىدا سامساق. ئىككى تال، ئۈچ تال سامساقنى، ئۈچ سامساقنى مۇشۇ ھالەتتە ياخشى ئېزىۋالىسىلەر. مەن ئېزىپ تەييارلىۋالغانلىقىم ئۈچۈن سامساققا ئامراق شۇ ئىككى، بىر قوشۇق ئەتراپىدا سالدىم. بۇنى ياخشى ئارىلاشتۇرىمىز. سەۋزىمىز بۇ ھالەتتە پىشىۋاتىدۇ. ناھايىتى پۇرىقى بەك مەززىلىك. ئەمدى بۇنىڭ ئوتىنى ئۆچۈرۈپ، بۇنى قىزىق ھالەتتە، مۇشۇ ھالەتتىلا ھازىر تەييارلىۋالغان، كۆردۈڭلار، بۇ قېتىقنىڭ ئۈستىگە تۆكىمىز. تۆكۈۋالدۇق. قوشۇق بىلەن ياخشى ئارىلاشتۇرىمىز. مۇشۇ ھالەتتە بولىدۇ رەڭگى سېرىق. بۇنى مۇشۇ ھالەتتە ئۈستىنى تاماق يۆگەيدىغان سۈپۈرەشلەر بىلەن يۆگەپ، بىرەر سائەت توڭلاتقۇنىڭ نورمال بۆلۈمىگە سەپ قويىمىز. مانا بۇ شۇڭا تۇرۇپ بولدى توڭلاتقۇدا. ئەمدى بىز بۇنى ئېلىپ، تەخسەمگە بۇ ھالەتتە بۆلۈۋالدىم. ئۈستىنى چىرايلىق تۇرسۇن دەپ بىر تال يۇمغاق سۈپۈتنىڭ كۆكىدىن قويۇپ قويدۇم. مۇشۇ ھالەتتە كەچلىك تامىقىڭلاردا ئىستېمال قىلساڭلار بولىدۇ. بەك يېيىشلىك، ھەممىڭلارگە ئافىيەت بولسۇن. مەن چىرايلىق تۇرسۇن ئۈچۈن قىلىپ قويدۇم بۇنى. خالىساڭلار قىلساڭلار بولىدۇ. مۇشۇ ھالەتتە تەمى بەك ياخشى، چوقۇم سىناپ بېقىڭلار.